اي توکان ٿيندي ڌار. اي کلندي کلندي يار. اي لڙڪ لڙي پيا اولار ڪري. اي توکان ٿيندي ڌار. اي کلندي کلندي يار. هي لڙڪ لڙي پيا اولار ڪري. اي توکان ٿيندي. اي سيٺ. اي تون ڪنهن مهل آئين؟ اي تو کي فقير تعويذ ڪونه لکي ڏنو ڪه؟ گلوڙا، تعويذ ته لکي ڏنئي پر. اي پر وري ڪجاڙو؟ جت ويهانء لاء پڙهائي ٿو ڪري نه، ان جي گهرين مٺائيء جو کوکو ۽ سچي گيهه جو سير ڏيڻو ٿو پوي. اي هن منجهه ڪهڙي وڏي ڳالهه؟ اڙي توهه جي گهران ته ڪين ٿو وڃي. اي ته سيٺ گهوريو، اي آئون هريان ڀريان ڪينه پيو چوان، اي تون خرچ ڪر. اي جي خرچ ڪيندين ته ان منجهه ڀلو توهه جو آهي. ڀلو ته منهنجو ٿيندو، پر تيسين مون وارا ڪم ته لهي ويندا نه. ڪم منجهان کڻي هٿ ڪڍ، اي ان منجهه منهن جو ڪڄاڙو. نه ائين هٿ ته ڪينه ٿو ڪڍان. اي ته پوء هريان ڀريان روئين ڪڄاڙي لاء ٿو. اڙي روئان ڪينه ٿو، مڙئي ڳالهه پيو ڪريان. اي ته پوء ڳنيء جو سچو گيهه ۽ مٺائي. ان منجهه ٻي به ڳالهه ڪئي آهيس. اي هو وري ڪهڙي؟ اي سامان مک پنڊ کي ڪينهي ڏيڻو. اي ته پوء؟ اڙي چريا، ٻئي جي هٿان موڪلڻو آهي. اي ته ٻيلي موهه ڪنا ڪينه وڃائبو. اي هي آ توکي پهرين ئي ٿو سڻايان. اڙي ڀيڙي گلوڙا، ائين اڙي مه ڪر. اڙي تو ڪنا ٻيو ڪير ويندو ڪملا؟ اي جي مک خرچي ڏيندين اي ته ويندس. اڙي گلوڙا، 10 روپيا ڏيندومانء، بس نه؟ اي ٻيلي سيٺ، تو جي لت ڳري ٿي پئي، اي نه ته ڪينه وڃان. اها ڳري لت 10 روپئي جي ڪري ٿي آ، منهنجي لاچاري توکي ڪينهي. اي سيٺ، اي جي مک ٽوڪين ٿو ته آئون ڪينه ٿو وڃان. اڙي گلوڙا، آئون توسان مڙئي ڀوڳ پيو ڪريان، تنهنجي ڪاوڙ ته صفا ڳنڍ ۾ ٻڌي پئي آهي. اي گلوڙا! هي سچي گيهه جو سير ۽ مٺائي جو ڊٻو هاڻي تنهنجي حوالي آهي. اي واهه جي عيد ٿي وئي. اڙي ڪجاڙو جي. اي چوان ٿو ته هينئر وارو تعويذ اي من چڱو اثر ڪري ڏيکاري. هائو ٻيلي، آئون به ايء دعا ٿو گهران. اي آن هينئر وڃان ڪي ٿوري دير ڪنا پوء وڃان؟ اڙي سامان ته تيار پيو آهي، هينئر ئي هليو وڃ. اڙي خير جي ڪم ۾ اوير ڪين ڪبي آهي. اي هائو هائو، اي ائين ته آهي. اڙي پر گلوڙا! سامان ڏيڻ وقت مصريء کي ڪڄاڙو چوندين؟ اي هي چوندس ته سيٺ مولي خيرات ڪئي آهي. سچو ئي، سچو ئي. اهو جيڪو مصري آهي نه مصري، اهو خيرات جي لاء ته ماڪو پٽيو ويٺو آهي. هاڻي وڃ وڃ، سگهو ورج. اي وڃان ٿو، اي ٿورو سائي پٽيان. تنهنجي مرضي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.